بسم الله الرحمن الرحيم، والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته. معكم بديعة، مرحبا بكم في هذه الحلقة، حلقة الأعشاب المجربة. اليوم حبيت نتكلم لكم على واحد العشبة وهي القص الهندي. هذه العشبة عندها منافع كبيرة صانع عليها الرسول عليه الصلاة والسلام في قوله: عليكم بهذا العود الهندي فإن فيه 7 أشفية. نوريكم كيفاه داير هذا القص الهندي. هو عبارة عن عود، وننصحكم تشروه ماشي مطحون باش تكونوا متاكدين باللي ماشي مخلط بحاجه واحده اخرى. ولما تطحنوه يولي هكذا. Je vous parle aujourd'hui d'une plante qui s'appelle le costus indien, qui nous a été conseillé par notre prophète Mohammed alayhi salatu wassalam. C'est une plante qui a beaucoup de bienfaits et surtout ça m'a aidé personnellement. Je vous montre cette plante qui se présente sous cette forme. Je vous conseille de l'acheter comme ça non moulu. Et quand vous la moulez, ça vous donne cette poudre. Je souffrais d'une allergie qui se présentait de la manière suivante: un écoulement nasal clair, des crises d'éternuement, des démangeaisons du nez et du palais, et très souvent une conjonctivite. C'est une allergie qui m'a poussé à consulter, à voir tous les médecins spécialistes dans le domaine qui ont fait toutes les prises de sang, et au final ils m'ont donné des traitements comme Claritine et Zyrtec, etc. La liste elle est longue, pour diminuer ces symptômes. وشفت كاع يعني الاطباء المختصين في هذا المرض، وداروا كاع التحاليل اللي موجوده، وفي الاخير عطاوني ادويه اللي تخفض من هذه الاعراض. اكدوا لي بلي ما نبروش من الالرجي. اللي قال لكم تبروا من الالرجي سوني با فغي. القص الهندي ما غاديش يداويكم يعني نهائيا ما تكملوا مع الحساسيه، ولكن ينقص لكم الاعراض تاع الحساسيه ويوسع لكم يعني امكانيه التنفس تاعكم، وتحسوا روحكم احسن. يعني الفايده ما فيهش اضرار، ماشي كما الادويه فيها اضرار تنقص لكم من الاعراض، بصح فيها اضرار كبيره. هذا القص الهندي ينقص لكم من الاعراض وما فيهش اضرار. يعني هذه الحمد لله، يعني عندنا هذه النعمه من عند ربي، علاه ما نستعملوهاش. الطريقه اللي استعملوها: تاخذوا شويه تاع القص الهندي، تشوفوا راني دايه كميه قليله بزاف، ديروها هكا في الكف تاعكم، وترفدوا شويه باليد تاعكم وتدخلوا في الانف. تبدوا بالجهه اليمنى وتروحوا للجهه اليسرى. دخلوا مليح في الانف تاعكم وتبلعوه لمده ثواني، وتحلوا تبلعوا وتحلوا باش يعني القص الهندي يدخل مليح في الانف. وتعاودوا هذه الطريقه تعاودوها 3 ايام 4 ايام. Je vous montre la méthode d'utilisation de ce costus indien. Vous prenez un petit peu du costus indien, vous le mettez dans les 2 narines en commençant par la narine droite et vous terminez avec la narine gauche. Vous fermez votre nez pendant quelques secondes, vous ouvrez, vous répétez cette opération plusieurs fois et vous utilisez donc cette méthode pendant 3-4 jours, 2 fois par jour. Et vous inspirez donc ce costus indien. تستنشقوا هذا القص الهندي اللي داخل في الانف تاعكم، تدخلوه وتحوسوا تطلعوا الهواء في النيف تاعكم باش يعني هذاك الريحه تاع القص الهندي تدخل مليح. وديروه غرغره في الحلقه تاعكم. الناس اللي يعني عندهم التهاب في الحلق يديروه 2 خطرات في النهار لمده اسبوع. Et pour les personnes qui ont des inflammations à la gorge, vous pouvez donc faire des gargarismes 2 fois par jour pendant 1 semaine. En plus de ces bienfaits, sachez que le costus indien est très efficace contre la migraine, nettoie le foie, supprime les calculs dans les reins, nettoie l'appareil urinaire, renforce le système digestif, à utiliser comme prévention contre le cancer de la bouche et le cancer des poumons, renforce la thyroïde, à utiliser contre les vers. Et pour finir, le costus indien diminue le cholestérol dans le sang et diminue le sucre. إذا عن المنافع اللي نفعني بها القص الهندي في الحساسية وفي ضيق التنفس، هو عنده منافع كبيرة، ومن بينها يداوي الشقيقة، هو منشط للكبد، مطهر للكلى، مطهر ونافع للجهاز التبولي، مليح للمرارة،
يقوي الجهاز الهضمي، ينشط الغدة الدرقية ضد الديدان، وينقص من الكوليسترول ومن السكر في الدم. واخيرا مفيد جدا للنساء في تكيس المبايض. يعني وبصفه عامه لازم تعرفوا بلي هذا القص الهندي مفيد جدا، نافع للجسم، مطهر للدم. ساشي كو لو كوستيس انديان سي ان انتي فيروس انتي بكتيريان كي نيتوا لو سون. تحذير واحد نقدمه لكم، الناس اللي يشربوا الاسبرين ما يلقلهمش يشربوا الاسبرين مع القص الهندي، لانهم يديروا يعني نفس المهمه. éviter l'aspirine et le costus indien, parce que le costus indien a le même rôle que l'aspirine. Mais sachez que je ne suis ni médecin ni herboriste. Je me base uniquement sur mon expérience à titre personnel pour vous présenter les bienfaits des plantes que ces dernières m'ont apporté depuis des années. J'insiste, pour les personnes qui regardent mes vidéos, doivent se renseigner sur les effets qui ne sont pas en contre-indication avec leur état de santé. Ces plantes ne se substituent pas aux médicaments. قدمت لكم هذا العشبه لانها نفعتني في الحاله تاعي، نتمنى ان شاء الله تكون نافعه لكم. مانيش طبيبه ولا طبيبه اعشاب، نتكلم لكم على التجربه تاعي والتجربه اللي كانت نافعه والحمد لله، ونتمنى ان شاء الله نتوما ثاني تنفعكم. نتمنى يعني الناس اللي يشوفوا الفيديو تاعي يستخبروا ويشوروا الطبيب اذا كان يعني هذه العشبه ما تكونش يعني ضد الحاله الصحيه تاعهم. الطريقه الثانيه اللي نوريها لكم، تاخذوا كاس ماء حامي، ديروا فيه مغرف معمره تاع القص الهندي، تخلوه واحد 5 دقائق باش يعني يتنقع القص الهندي مع الماء، ومن بعد تشربوا كاس واحد ربع ساعه قبل الغداء وربع ساعه قبل العشاء. À utiliser donc quand on a un problème particulier ou pour renforcer notre système immunitaire. On fait une cure et on s'arrête pendant un moment. On peut éventuellement refaire la cure, mais après un certain repos. والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.